ایچی شاہنا خطاویا ویراجمپو دیپماہے کائلاویا لاویا چندنویر کائلاویا لاویا چندنویر ایچی شاہنا خطاوچیا سید ایندر امام دین آج مارے ہیڑے ہرکھ نمایا آج مارے ہیڑے ہرکھ نمایا ایچی پاکھڑیا جو ہووے تو شاہ نے جائی ملوں شکرو مارو پنڈڑو نہاتھ شکرو مارو پنڈڑو نہاتھ یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام یا علی نبی اولاد علی یا مشکل کشا یا حاضر امام
یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آلی نبی
یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام،
یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام،
یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر امام، یا آل نبی اولاد علی، یا مشکل کشا یا حاضر